Bonjour à tous, aujourd'hui on se retrouve pour une nouvelle vidéo, comment faire des pains au lait. Pour cela il nous faudra 250 g de farine, 160 g de lait, 2 cuillères à café de levure boulangère mélangée avec de l'eau et du sucre, 1 cuillère à soupe de sucre, 1 cuillère à café de sel, 30 g de beurre, 1 cuillère à café d'eau d'oranger mélangée avec des zestes de citron. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن شاء الله اليوم غادي نصوبوا البان أولي، يعني الخبز تاع الحليب. ولهذا غنحتاجو في المقادير 250 غرام تاع الدقيق، 160 غرام تاع الحليب، غنحتاجو 2 معالق صغيورين تاع الخميرة بلا مخلطين مع شوية السكر وشوية ديال الماء، معلقة كبيرة تاع السنيدة، معلقة صغيرة تاع الملحة، 30 غرام ولا 2 معالق تاع كبار تاع الزبدة، ولا 30 غرام ديال الزبدة كيما بغيتو عبروا ولا لا. وعندنا الماء ديال الزهر معلقة صغيرة مخلطة مع القشرة تاع الحامض. نبدأ على بركة الله. Suivez-nous, c'est parti. Pour commencer, on va mettre tout le liquide, puis tous les ingrédients qui nous restent. دونك في الاول غادي نبداو دائما بالليكيد اللي هو الحليب، ونزيدو عليه الحامض، ونزيدو عليه الحامض، ومن بعد نديرو كاع كامله لي زانغريديو كاملين غنرميهم في دقه واحده. دونك La farine, le sucre, السكر، le sel, الملحه، الزبده، le beurre et la levure boulangère mélangée avec de l'eau et du sucre. والخميره. دونك في هذه الحاله ماشي بحال الخبز كنا كنقولوا في الاول كنديروا 8 دقائق بريمير فيتاس، عاده من بعد كنديروا دوزيام فيتاس السرعه الثانيه 4 دقائق. دابا العكس في البانولي والبغيوش كنديروا العكس، غنديروا 2 دقائق البريمير فيتاس يعني سرعه بطيئه بشويه، ومن بعد غنديروا 8 ديال الدقائق بسرعه زايده شويه باذن الله سبحانه وتعالى. Pour commencer, on va mettre première vitesse pendant 2 minutes et deuxième vitesse pendant 8 minutes. Maintenant, on va passer à la deuxième vitesse. Si vous voyez qu'il reste encore de la farine collée, eh ben, aidez-vous d'une spatule. Comme ça. Et là, on va passer deuxième vitesse pendant 8 minutes. دونك كما قالت سلمى، الا شفنا الفرينه كتلصق لينا هنا في الجناب ما فيها باش نشدوا واحد السباتيل كومسا ونعاونوا ندخلوا لا فارين لداخل باش الروبو يقدر يعجنها مزيان. دابا كما فات 2 دقائق غندوزو للدوزيام فيتاس 8 ديال الدقائق. Après 8 minutes, voici notre pâte qui ne colle plus dans les bords. دونك كما تشوفوا 8 دقائق راهي كملات، انا كنخليها كضرب شويه باش تشوف. كما تشوفوا لاباط ما بقاش كتلصق لينا في الجناب، هذا كيعني انا لاباط راها موجوده اي بخات. ها هي موجوده كما كتشوفوا، الجناب ديالها نقيين كتشوف ما كاين والو، يعني لاباط راهي موجوده. دابا غنحيدوها ونديروها تخمر. Maintenant, on va l'enlever et on va la laisser reposer. Voici notre pâte qu'on va saupoudrer de farine. Et on va saupoudrer aussi le bol. دونك لاباط ديالنا هي موجوده، ونديروها تخمر. من بعد نديروها تخمر تقريبا واحد ما بين ساعه ونص لساعتين، كما قلنا دائما في لي بات على حساب الحراره ديال المطبخ. الا شتوها الدوبله الفوليوم ديالها يعني تضاعف الحجم ديالها، نحيدوها وندو ليطاب الثانيه ان شاء الله الرحمن الرحيم. On va la laisser reposer pendant 1 heure et demie et ça dépend si de votre maison si elle est chaude. D'accord, allez, à tout à l'heure.
نشدو واحد الميكا، واحد البلاستيكه، نقلبوها، نديروها من الفوق، كوفريوها على البرد، حيت البرد هو العدو ديال لاباط. دونك نكوفريوها هكا وندخلوها شويه للفران. هنا الفران راه مطفي، غير كنحطها فيه هنا باش تخمر ليا على خاطرها. Là, on va laisser reposer notre pâte dans le four, mais il est éteint, c'est juste pour aller plus vite. دي مورسو ديال 60 غرام. Maintenant, on va les bouler et on va les peser de 60 grammes. Après les avoir coupés et mesurés avec 60 grammes, maintenant on va les bouler comme cela. بعد ما قطعناهم دي بياس صغار ديال 60 غرام غادي نبوليوهم دابا على بركة الله. ومن بعد لما نبوليوهم كاملين نخليوهم يتسراحوا ما بين 20 حتى ل 25 دقيقة. Après les avoir boulés, on va les laisser reposer pendant 20 minutes. 20 à 30 minutes. Après 30 minutes, on va les façonner. دونك من بعد ما خلينا لاباط تسارحات 31 دقيقة غادي دابا نعطيوها لا فورم ديالها. غتجيونا بحال دي ميني باكيت صغيورين. انا نعاود لكم الثاني باش تشوفوه هكا. من بعد نحطوها فوق الطاوه. نقول سن. Maintenant, on a fait notre mini baguette, des pains au lait, et là on va la poser sur la plaque. On a façonné. On a façonné. نعاودو une deuxième. نشوفو مزيان نقول لهم شوفوا. Là on va recommencer une pour que vous voyez plus mieux. نشوف. نديرو لها شويه فرينه. On va la saupoudrer de farine. باش ما تلصقش لينا في يدينا. Pour qu'elle ne colle pas dans la main. ندرسوها. La première fois on fait comme ça. On plie. ندورو هاد الجهه الاولى. من بعد جو لا tourne. Je plie sur la première, comme ça. Après, celle-là, je la tourne ici, comme ça. Viens là, Salma, viens là. Après, cette main, il plie, et celle-là, il appuie. هذه كتدور وهذه كتورك. ونعاودوها حتى نسدوها. من بعد كنسدو هاد لا سوديور، نسدوها مزيان. نجمعوها مزيان، نعطيو الشكل النهائي ديالها. حنا عندنا ميني باغيت، نحطوها في الطاوه ونديرو ليسباس. قولي لنا بالفرنسي. Là, on a fait nos deux mini pains au lait. On va laisser un espace vu qu'ils vont pousser après. لاباط ديالنا هي خمرات الحمد لله. حنا نديرو لها لا دوغور، ندهنوها بالبيض، بيضه كامله. هاي خمرات ما شاء الله. Donc maintenant comme la pâte est poussée, on va les dorer. Hop là, maintenant c'est bien. دابا كنعطيوها واحد الشكل اللي هو جميل. نشدو المقاس ديالنا ونضربو بحال هكا.
دونك اذا هذا هو الشكل اللي درنا ليها بالمقص. ودابا ندخلوها للفران، درنا على درجة حرارة، ندخلوها للفران. ومثلا dans le four. نسدو عليها. دونك كما قلت درجة الحرارة 160. ما نديروش الفونتيلاتور، نديرو الحرارة الفوق وتحت وما تكونش الفونتيلاتور، تكون حرارة ثابتة. وهنا ما بين 15 حتى 20 دقيقة. كما نشوفوها خدات لا كولور من الفوق ومن التحت، يعني راه صافي راه طايبة. J'explique en français. Donc la température c'est entre 150 et 160 degrés. Donc la chaleur tournante sans ventilateur. Voilà, c'est celle-là, sans ventilateur. La chaleur en haut et en bas, mais sans ventilateur. Le temps de la cuisson, c'est entre 15 et 20 minutes. Ça dépend au four. Normalement, ça prend 15 minutes. Donc, comme vous voyez, quand ça prend la couleur en haut et en bas, ça veut dire c'est bon. On peut la sortir. Donc, à tout à l'heure. الخبز ديالنا تحمر. Voilà, elles sont bien dorées. ما شاء الله تبارك الله. حنا نخرجوهم ونحطهم تشوفوهم ان شاء الله الرحمن الرحيم. Voilà, ils sont bien dorés. On va les présenter ان شاء الله. الحمد لله كلشي خرج بخير وعلى خير. الباولي ديالنا خرج ما شاء الله تبارك الله. جربوه في ديوركم غادي يعجبكم. Enfin, le pain au lait, les cuissons bien dorés بالصحة والراحة. جربوه في ديوركم لوليداتكم ان شاء الله الرحمن الرحيم. بالصحة والراحة. نسأل الله سبحانه وتعالى أنتم تفرحوا معنا وتجربوا في ديوركم لوليداتكم إن شاء الله. استودعكم الله إلى لقاء آخر.